غزينك اسكت في خنزة حقوق زيادة الجقان بكا توليد اللعبة يبلتاك الشقا زينك اسكت في خنزة حقوق زيادة الجقان بكا توليد اللعبة بعد يبلتاك نحن نفسنا خمي قرنا نرجع نحايش أصبينا خبوز حزبتات مر هنا تحسب يكوننا نحن سلمتنا تحسب يكوننا سب قرنا سلا ديفلت كن وارد كلنا خنچنا كلنا رقص كلنا ندت كلنا كنقتل كلنا إذا مزبوزيهم كم زقاطيهم دولة ناس يبيلن ناسنا عندنا ناس خنوصك مدفع كاب صلاينا وصينا بومبا كاب صلاينا وصينا سبنا خفينا حواتنا خفينا هنا ناسنا توصينا عبرات منقسات نوع قبوم يجي ذهبنا يبلنا أتقوش ذهبنا يبلنا دمنا خفينا أصوار كاب صلاينا أمسينا عدنا ناسنا إذا عدز بعدنا خفينا لكل نجر أبز مسيح هذا درباينا يطلعنا أمباسادر كزارب أيفوق أيقبوني أبينا ودندن حقيقتنا ده إذا خزارب تتجرم كأتهزبن تتاريخ يفولتون تايدا وقطع ترحب سعادة ترى خمس تخون بتفايم ولا من قصة تتجاجيخ ولا من قصة تتجاجيخ صبوق جيروم يخاطر صبوق جيروم يخاطر من قصة تتجاج صبوق جيروم أبتسجع إنسالك أنت إذا قمت رئينا دون إذا دي كبر جيجان إذا أي كبر إذا قمت نوري إذا ناتكاي أبغى زخاتو قبري دلاك أقول كدلاك أبغى جوزيك صبوا الله حما سواي ترحب سبيتيس وزال يدوي كم مساحة تغلا تمو يندحر كيدو أبصرح كم يدعو عليكم هذا مساحتنا مساحة ترحيدون تعي سواي حما سواي كذا لازم ندحر كوين غد أي أتا ساعات كات مسيحكات وإن إحنا سنبرا الله سبيتي تنفاسنا وسياتنا كمزي هاجرن سدران كمزي من نفع قبله إذا حجي نسويته أيام ساحتون كمزي أجرايلس من ينفع قبله أي إذا أتت زاربها نتا سويت ترحكوا قا نروس غينا قم نجر كجبر إناي دولا كامبر إذا نفع نسويته كمزي دبلاد دولا كهما نيتركبنا من قبلك نسويته قصرت عدبر وا مسدخات بقى مثلا الدخان ده حد أن سويت خاص الفات الكاس مسات بقى سنبري عشان قاعدة وعلى هاي تقوم وقت مسي مسدخات بقى سنبري حدار كان دي جزا كان دي لك كان دي أبزقكم كم يلن في أفريقيا دبهال كسمعون دس دم مكان نجري ودو غاندا مساحة قفيلة غزارة تقين حدا تسيء كات غي نزع عدد تقوم بالسل تواردنا بالعمنا خمس غين شجر كاب جزاء دبهال تلك غين دقق توصك لها كم سب تخيلك كم سب نخبرنا كامرنا تاخذ وسقلنا زهجر أبزق يدوم س أمريكا إمباس حاميو أبزق يدوم إنجليز كذا تاخذ وسقلنا زهجر تاخذ وسقلا كم سب نعخا كم سب نعخا نتا سويت انتاج دخول وسقلا يقصرت إيدزي تاخذ وسقلا ولا حنتي ننوبسي دوارد كلا زخا هاي مساحكم قبل كاين تاكي بدا دخول سدا شنك علالو ترحيخات بعد شنك علالو كل شيء تقابله بنفسه دخيت كده أوي ما يبغى دخول سدا تاي دا ولا كل نجار تقابله ما يمدخل مرنا تشجر قابل زحوم كابناتنا نحنا زي فخوسي نخينا نزارب مر صبوا شنك أتركب إذا ما حبرسنا أمراء قوما بوليتيكا ساينس نمنتأ يدفوتو خم حدا عب نجار كأدو وزدو بوليتيكا ساينس عب نجاري ما حبرسنا أمراء قوما نحد هزبي كم عب نجار غير وزدو أوجه كتعود كسعر كيتسعر أبقى طبعا هاجر كان قدميت كتكيد دحريت كتكيد إزرق حز أزي وساني كم أنت يتقصد له بوليتيكا ساينس كم حدا عبي مرابح رقاحي كم يجر كان نفسها مستعتريا تطويلك كم يجر كان نفسها تريا قالوا كان أخاك كم يجروا مريقا إذا غلت تزن دحر ده ميزان ناتن دحلو زغي كوين حدا هجر
ناتو محبرة سنة أمراق قومخا حيالي تقوم هاجر كوي نعونا فتحنا تلت كابرت منا إنا صرنا نرعل عنيني كبلا حالي بالوغي زي أساسي عايقوم الدنيا قجاز من يوصلائنا اللالونا بزح بزعبؤو ززربلون زنقرلون أفقدو زمدرلون أب أبيات المقدسات زصديلو تباهاجن تنافق الزخونة جن كأفتسم زين رخبو كهلنونا الندلي موت أفنا خنسو بتكبر زين ريو اتنحنا زين خونو أبكال أوت كهلو تصغط حويسنا كتكبر ندليو بهرفان بتسفان الناس نقنا منا وحسلت أنا نتكملو وشتنا زسانو وتصعد أننا نبعوز من يو انتلو سلام سلام كل يزدليا بقليلو زي تركب لعل المازن ورقن زخبرت عمق زعلنا سلام مع رمقبن ما ينتسرع كبرتيا نسلام لكع كم حدا بانكي ببرت تحلو زقبقى كبرت نقريا نسلام بأفموز تقيتن بمسائلاتن تانكتاتن زدليوا بوزحات يوم يليوم بقطر وفيرم زقبتوا بليتي بلامبادينا حسس كبلوا يحدو أما وداتو سلام مزحلو كله كوينات كوينا جما تصنحك اتميستر سلام جن قدم خونت ديخا كتسرع زقبأك دحر خونت اتفلت زي مخالكاي بزعبا السلام أمر زي بالله ود بنتلا هو حكى نسترخب السلام بسلاموان حزبا وترو تطلع نسترخب ناي سلام عدلات بسنكت عبيتن دنقرنا أن رجعتو زحلفت مجلس يمدو مخنياتو نسلام كم حدا عبدن دس بحرز تخلى جرب جرأت نويانا اتا انكو اتقطلا مرزي سلام يا سلام صحايا تلم الله كباب سلام بوحدو العلي استاذ حموش تجزي بمسمس موليقا زهادمت ودبيا نسلام فتصم تبعت زي بالله بنفس متحات الساقن دمصانا سلام سميعات السحاق ابقد محاقون دو كتب العقم زي بالله شفايا كباد من عدم الرجن نتصاوعيت سلام إرتران عقاب حجن أبكلت إدوات آتين كله تحسا هنس إجازوت أتيا كمون نقياد بين كوميشن وعلى الجرس رجيسا بإدواننا زخدتيا نسلام كتشحن عصر شمونتن بترس تقاومتن نتفقاتا زحاريات
ኩናት በዓላ ዝኣወጀት እያ ንሰላም ዘተ ውድብ ሕብረት ኣፍሪቃ ረጊጻ ብምርጫ ይገበረለይ ኢላ ኩናት ትእውጅን ዝኣወጀትን ክሳብ ሕጂ ኣብ ነጋሪት ኩናት ዘላ ንሳ እያ ንዲያስፖራ ዝርከቡ ህዝባ ጌጋ ሓበሬታ እትምግብ ኣብ ዲያስፖራ ዘለዉ ድማ ህዝባ ኩሉ እሳትብሎ ሓቂ መሲልዎ ዓቕማን መንነታን ዘይፈለጡ ብሓሶት ዳንኬራ ዝተደናገሩ ዝንየቱ ጌጋ ሓበሬታ ንሓድሕዶም ክመጋገቡ ዝጸንሑ ድንዙዛትን ዕንዙዛትን እዮም እቲ ሓቂ ምስ ተጋሃደ እቲ ሓደ ነቲ ሓደ ክወቅስ ጀመረ መራሕቲ ሕወሓት ቁጥዕ ህዝቦም ልዕሊ እቲ ዝተረኽበ ክሳራን ዕንወትን ፈርሕዎ ልክዕ ከም እሳተ ጎመራ ገንፊሉ ድማ ተለዓለ ሕጂ ዶ ሰላም ዝብል ቃና ህዝቢ ምስ ተጋውሐ ነዚ ሃልሃልታ ዝባላዕ ነድሪ ያኢ መዛሕለ ተረኺቡለይ ተባሂሉ ብመንገዲ ፋልሶ ጀነራሎም ጻድቃን ነዚ ሰላም ዚ ተገዲና ዝኣተናዮ ይበለ ምኽንያቱ ርክብና ምስ ዓለማት ዲፕሎማሲና ኸነመሓይሽ ስለ ዘለና ካብቲ ዶክተር አብይ ዘቕረቦ ጠቐነ ድማ ግብረ ሽበራውያን ዝብል ስሙን መታን ክንሓድም እዩ ነዚ ሰላም ዝተቐቢልናያ ዝብል ምስምስ ዘለዎ መግለፂ ድማ ብውሽጢ ክወሃቦም ፀንሐ ብመሰረቱ ክልል ትግራይ ነፍሳ ከም ሃገር ሰሪዓ ንገዛእ ነፍሳን ህዝባን ክትደናግር ዝፀንሐት ኣይኮነ ዶ ሃገር ክትከውን ነታ ክልል ናይ ምዃን ዓቕማ ምስ ተዳኸመ መን ይኸ ከይተባህለት ዲፕሎማሲና ኸነመሓየሽ ብዝብል ምስምስ ካብ ጌጋ ናብ ጌጋ ደልሃመት እትወድቕ ዘላ እያ ምኽንያቱ ሃገር ምስ ኮንካ ኢኻ ዲፕሎማሲኻ ምስ ካልኦት ዓለማት ከተመሓየሽ ትኽእል የቐድም ይድሓር ንሰላም ምቕባል ዝመስሎውን የለን ሰላም መዛዘሙ ኩሉ ነገር እዩ እቲ ዝቕጽል ጥፍኣት ሕወሓት ግን ናይዚ ኩሉ ዓመታት ዕንደራን ፈኸራን ጥፍኣትን ህልቂትን ኩሉ ብዜሮ ተደሚሩ ተራቢሑ ጎዲሉ ተመቒሉ ዜሮ ስለ ዝኾነ ውፅኢቱ ብቐሊሉ ተሳዒርና በታን ከይብሉ ነብሰ መትሓት ስለ ዝተሰምዖም ኣብ ቅድሚ ኤርትራውያንን ህዝቦምን ደው ዝብል ዓቕምን ትብዓትን ስለ ዝሰኣኑ ድማ ነቲ በዓሎም ስሒቦም ናብ ኩናት ዘእተውዋ ዝነበሩ ኤርትራ ዝያዳ መንግስቲ ኢትዮጵያ ዕንወት ከም ዘብፅሓሎም ኣምሲሎም ነቲ ብኤርትራውያን ዘይተፈጸመ ጀኖሳይድ ተፈጺሙ ብምባል ቆርበት ዝገፍፍ ዘይምሕር ሓራደ እንከለዎም ካልእ ሓራደ ኸናድዩ ምድላዮም ካብቲ ዘሕንኽ ተግባራቶም እዩ ነይሩ ተቐነታት ኣብ ልዕሊ ኤርትራን ሰራዊት ኤርትራን ኣልጊብካ ማንካን ድስትን ተሰሪቑና ብምባል እቲ እንኮ ጸላኢና ኤርትራውነትን እዩ ብምባል ምዕራፍ ናይ ሰላምና ድማ ኣስመራ እዩ ዝኸውን ምባሎም ሓደ ካብቲ ፍሽለቶም ነበረ ብልክዕ ሕወሓት ጸላኢያ ክትፈልጥ ዘይከኣለት ህዝባውን ከምኣ ዝተደናገረ ብፍላይ ዲያስፖራ ዘሎ ህዝባ መን እዩ ጸላኢኡን ብርጉጽ ክፈልጥ ዘይከኣለሉ ደረጃ እዩ ተበፂሑ እቲ ትማሊ ወሰናስን ዶባት ዝኸይድ ዝነበረ መንግስትን ሰራዊት ኤርትራ ንልኡላውነቱ ኻውሑስ ዓለም ዘይትፈልጦ ግብሪ ኣይፈጸመን ስለምንታይ ምስ ዶክተር አብይ ተሻርኽካ ንዝብል እኹል መልሲ ኣለዎ ክልል ትግራይ ክልል ደኣምበር ሃገር ኣይኮነትን መንግስቲ ምስ መንግስቲ እዩ ዝረዳዳእ ሰላም ከዓ ብኽልተ መንግስታት ይፍጸም ድምፂ ቓና ፋልሶ ጀነራል ጻድቃንን ኣብቲ ዝሓለፈ ዝሃቦ ቃለ ምሕትት ኩሉ ሰብ ሰሚዕዎ ክኸውን ተስፋ ገብር ኣምባሳደር ፍስሓ ኣስገዶምን ሓላፊ ዓለም ለኻዊ ጥዕና ጴጥሮስ ኣድሓኖምን ተልመደን ኣክቲቪስትን
ትግራይን ዕሱባትን ፖለቲከኛታት ዘናፍስዎ ዘለዉ ወረን ዛዕባን ሓደ ሕሙም ዝኾነ ስነ ሓሳብ ኣንቂሎም ቃንዛ ህዝቢ ትግራይ ብቃንዛ ኤርትራዊ ክድበስ ምጉስጓሶም ካብቲ ዘገርም ሓደ ፍጻሜ ኣብ ዝተፈላለዩ ማእከናት ሚድያታት ሰላም ምስ ኢትዮጵያ እንተተገብረ ምስ ኤርትራዊ ግን ዘይድቅስ ደማዊ ኩናት ክፍጠር ኣለዎ ወላ እውን ሓንቲ ለይቲ ኣስመራ ኣቲና ጆኖሳይድ ፈጺምና ዝረኸብናዮ ንብረት ኣልዒልና ክንኸደሉ ባይታ TDF ከመቻችኡ ኣለዎ ዝብሉ ድንቁርና ዝመልኦ ፈኸራ ዲያስፖራውያን ተጋሩ ዕሱባት ክኸውን እንከሎ ሕጅኸ ብደመን እዮም ክላገጹ ንወዲ መን እዮም ከ መሸፈነ ሕፍረቶም ክጥቀምሉ ነዚ ዝሰምዑ ካልኦት ንጹሓን ተጋሩ መን ይጸላኢና ብወግዒ ኣላልዩና ክብሉ ድማ ተሰምዐ ንጥፍኣቶምን ክሳርኦምን ነቲ ፍሹል ፖለቲካዊ መርገፂኦም መሕብሪ ጉድጓድ ስለ ዝሰኣንሉ ዋጋ ኤርትራ ተሚኖም ሰፊሮም ውድቀትን ዕንወት ኤርትራ ይጽበዩ ምህላዎም ኣብቲ ድርብ ሕልሞም እዩ ትግራይ ኣብ ውሽጢ 27 ዓመታት ብስርቂ መራሕቲ ወያነ ዝተሃንፀ ህንፃታት ኩባንያታትን ዓበይቲ ትካላትን ቪላታት ኣብ ፍሉጣት ከተማታት ትግራይ ተተኺሉ እንተሎካ እዚ ምዕባለ ትግራይ እዩ ወይ ትግራይ ሰለስተ ስጉምቲ ልዕሊ ኤርትራ ማዕቢላ ነይራ ዝብል እንተሎ ሕሙም ጥራይ እዩ እቲ ሃብትን ንግስነትን ኣብ ውሕዳት ዓመታት ዝተጠርየ ብልቓሕን መብፃዕታት ኣሜሪካን ምዕራባውያን ቻይናን ዝተረኸበ እኩብ ውህል ዶላር ወላ እኳ ናይ ህዝቢ ኢትዮጵያ ይንበር እምበር ኣብ ረብሓ መን እዩ ኢሉ ዝብል ግን ዝተሓሳስብ ወነንቱ ናይ ሓደ ኣውራጃ እምበር ከፊል ህዝቢ ትግራይ ብጥሜት ተላሒሱ ክሳብ ዶክተር ኣብዪ ኣብ ስልጣን ዝመፅኣሉ ዝነበረ እዋን ብጥሜት ዝሳቐዩ ዝነበሩ ተጋሩ ልዕሊ 1.5 ሚልዮን ምንባሮም ዝገልጽ እዩ ዝበዝሐ ክፋል ህዝቢ ትግራይ ትማሊ ኣይሓለፈሉ ሎምውን ኣይሓለፈሉ ልዕሊ ሰቡ ይጽዋዕ በንጻሮ ልዕሊ ሰቡ ይርገጽ ይጭፍለቕ ይቕተል ይውረር ዝያዳ ትማሊ ሎሚ ተዘሚቱ ተጨፍሊቑ እዚ ድማ ብሰንኪ መራሕቲ ሕወሓት ንኻልኣይ ግዜ ብዳርባ እምኒ ዝጭፍለቕ ዘሎ እቲ ሌባ ክሕባ ኢድ ዝሰረቐቶ ዝባን ከም ዝብለጦ ይሁዳ ዝሰረቆ ኢየሱስ ከም ዝግረፎን ዝስቀሎን መራሕቲ ሕወሓት ዝሰረቕዎ ዘደናገርዎን ህዝብን መናእሰይ ትግራይ ይጭፍጨፍዎ ይቕተሉን ይስደዱን ኣለዉ ትማሊ ሓረስታይ ትግራዋይ ዝብልዖ ዘየብሉ ክሱ ምስ ምዕራባውያንን ኣሜሪካውያን ኮይኖም ሰንዓፎርም ብዝብል ውዳበ ኣብ ኩለን ሃገራት ዘለዋ ኤምባሲታት ንህዝብን መንግስትን ኤርትራ ንምድኻም ተባሂሉ መሓወሩ ንኽስበር ኤርትራ ንምብታኽ ንምብትታን ስደተኛታት ንኽወፁ መንገድታት ኣደላድሎም መዓስከራት ብምኽፋት ተደናገፅቲ ብምምሳል ድራማ ክሰርሑ ጸኒሖም እዮም ነቲ ብስእለት ስራሕ ተዳኺሙ ዝሳቐለ ዘሎ ትግራዋይ ብዘብለጭልጭ ቪላታት ኣደናጊሮም ካብ ጫፍ ናብ ጫፍ ኢትዮጵያ መራሕቲ ሕወሓት ኣዝማዶም ኣዋፊሮም ልዕሊ ትግራይ ከተማታት ኣምሓራን ቤንሻንጉልን ወላይታን ጋምቤላን ኦጋዴንን ዝሃነፅኦ ሆቴላትን ሕርሻታትን ፋብሪካታት እዚ ንምዕባለ ትግራይ ዘንፀባረቕ እንተነይሩ ካልእ ብህሎ እዩ ኣብዚ ሰዓት እዚ እዚ ዕንወት ዝመተካእታት ስለ ዘይብሉ ትግራይ 27 ዓመት እንድሕሪት ተመሊሳያ እሞ ኣጋጢሙ ዘሎ ክሳራ ብቐሊሉ ዝትካእ ስለ ዘይኮነ እቲ ብገዛእ ኢዶም መቃብሮም ዝፈሓሩ ማሊታውያን ኤርትራ ክትድምስስ ኣለዋ ከም ትግራይ ምስ ዓነወት ኢና ሰላም መገብር ምባሎም ግጭት ትግራይ ዘይቤታዊ ጉዳይ ኢትዮጵያ ምዃኑ ምኽሓድ እዩ እቲ ብሕጂ ክፍፀም እዩ ዝበሃል ዘሎ ሰላም ረብሓ ኤርትራን ልኡላውነት ኤርትራ ዝጎድእ ሰላም እንተኮይኑ ብኣግኡ ከይመፀ ከሎ ምጭልጋም ጥራይ እዩ ክተት ከም መድረኻዊ ግድነት ንቕሓትና ነበርኽ ወትሩ ንኩሉ ድልዋት እግዚኣብሔር ኣምላኽ ህዝብናን ሃገርናን ይባርኽ ኤርትራን ዘለኣለሙ ዓለም ትንበር ዘለኣለማዊ ዝኽርን ሰማዕታትና ዓወት ንሓፋሽ ሰናይ ሰሎሞን ቅድመ
هاجر كوي نعونا فتحنا صلت كابرت منا إنا صمنا درعل عنيني كبلا حالي بالوغيو زي أنسسي عايقوم الدنيا قجاز